ادا من گوشتا سالے تریش رے چلائیں سیزن ماجتاں گندی مئے، وختے چلو گوں ابھا چو وختے لوٹ کھائے لمائے۔ ہر مڑ بہلائیں ویرازا فونا نیکھنا ساہی، شافروش فون کن سرور خان مئے کھوپڑی پھیر تئی چیتائے، بابا دیندا ککڑے فوٹو آ رسنگا نہ ٹائنا کریں کائے۔ گوشتو وے ساہدارا بول بل رائی کن حاجی مارچو ٹائم نہ دو روش ہے وے ککڑا داشتگا تو سے نہ برباد پکڑ دے سختی نہ آجی نہ تریش را جھنکشی مالاں دا تھو پا ککڑا جھاڑو کھائے۔ دا گاڑی ٹائر گرا سکر سٹاں چو بھاوا آتکو نشائے دی ادا کاش دے آتکا چھرنا میں بانز کا داتئی دھکا ہے گوشتی نہ ریش ما دیندا تھا چی نمبر بندی نہ استاد ہے۔ شاعر جلدی چھب من پھادا کاں، ترا لوٹے بیتگیں بز مارا ہے، حیران ارمان تھان رازا نہ ایدا مئے گرا ہونڈا ہے، من ذوالفقار پرم تو بز وڑی میں نٹے ترٹتا گاڑی ہے۔ ذوالفقار پرم تو بز وڑی گوشتے نٹے ترٹتا گاڑی ہے، اگر دیم نہ موٹر ہے چابی اد کھارا مرواں پرزا ہے، رونا چھرگے مستے جوڑے مڑا شوقے زیرگا جوہاں نہ ابنا داتے پر کو سی ڈی ہے دا پکی گفت ما سرکار ہے۔ ادا چارمی گیر ملغڑ دا ریس دو فل کتا ڈیگو ہے۔ ہوے خرے زور تئی پھڑ پھڑے بابا تاڑا تو کراس آ لوٹ گئی تھی کسے۔ کل پدا سلنگ سرے ٹاہ کاں یا توپ کاں جنگ نے بزداری یار کچوے نرم گئے ہندے کا بابا گاڑی درگا چو لڈ گئے ہر پلوے۔ حق الداث ما ڈیو ما منا خود ہم کم بھل گئے تیرا زیترا ذوالفقار صدیق چکا نیک تو ہر رو وفس گا ہیلا کر رو گندن گلودرا یا مرشی شاہ رشید خان دستا ہے۔ ادا ریش مئے فون کاں سر چکے شاعر لوگ اد کھس نے تھوگا رہے۔ وستی کراس تو سیالانی ملاقات بے کھجی ہے۔ بٹ ما باز جتھوں جھٹیا میں نصیبہ گوں کفی کھلا ہے۔ بٹ ما باز جتھوں جھٹیا نصیبہ گوں کفی کھلا ہے۔ پھیروں ڈے آتکا کھوکانا برف کوہا چوگرا گڑوں بے ہے۔ فرے کوفگا ٹنگ دے چپلے دگار نہیں پا دے۔ مسرو دستاں دا زورگا مرشی بو نئے مئے گرا ہتیارا منٹا سر سٹتا باری یا چو کھڑکی گا ٹہکگا بیٹھک ہے۔ دادی ساں پیرونڈ دماکا نوٹنے نیما ما چھماں کھمڑو اندھڑائے چھرگین گا گاڈیا چار پلوا چو مستے لیڑوا چیڑے نئے مرشی دروگے بندگیں دا نی نوخیں ہے کنا چارائے۔ ادا مرشی دروگے بندگیں برات نوخیں نی کنا چارائے پیرونڈ پول کن مئی جندا مما چوئیں مردے تھا ہندائے گوشتو مریداں آتکاں چرنا مچو سیدیاں ابھائے۔ گوشتو مریداں آتکاں چرنا مچو سیدیاں ابھائے بابا تھر تو یکسا تھڑسیں تپ چک پھاداں گوک سی دھوائے۔ ہچو لوگ تی دست یا پلوا شاہ، ہچو لوگ تی دست یا پلوا شتے شاہ صاحب بیگا تھود مئے مہمان ہے گوشتی مئے بلوے کھولے ہا خان وار مئے چکاں بیار دے ہدائے دلا گوشتو کجا منٹی ورا تے بدگا شیر آج گئے بی لحظہ ہے۔ گوشتی مرشی شیر نے مئے لوگا شاہ صاحب کھارا مروا کہوائے دا اے مڑ چھرتا کنڈی آ چو شاہ جی درخ کن واپسی ہے شکر ہندا پوجی داں ہر میری شیر پدا بس نو یاری ہے مخدا دیتگوں کوریں پیرونڈا چو بیاتکیں یکے سریالے روی دیمی لوگا ساہ دگی مومن کھائے کھائیں شیا عاشقی ہے۔ ادا اے شاہ رشید خان دل حال ہے۔ اے 2020 ہے واقعہ ہے۔ کھمیں ڈوک شر چھڑائیں تا اورگا کسب تو باز میں زندگی ہے۔ وتی نمبرا لکھتو دگاں شہر، وتی نمبرا لکھتو دگاں شہر انگا سنگتاں گوننا ہر جائے مما 209 قطر جاں اے گوشوں کوڈنی دبئی ہے۔ آ کہ لکھتو مکاں تھے چی 52 93 84 ہے۔ 341 آخرینی نمبر ہویش مئے درملک ء ادا معذرت من کناں کل سیداں پاستو آسرا اکتیں شے نامہ ء شاعرا من کتیں خدا حافظ حال وال گنڈ کتیں اے وقت ء۔